who was under him was by Hezwani. The Pakistan by Hakpate, Markazi Subayu Zidi, Zimadaran, the Hak Yufin Zimadaran, Zanamak, Zamana Maki, the Parvram, Mehman Khasusi, all the Pakistan by Hakpate, Markazi Rehnuma, Hazrat Molana Ubaidullah Anwar se tafsil sar aur der puri andaaz ke sath sumak ki khabar ke mudala da age na pas ho da khabar zarurat ho paate na sho khuda hukm mutabik sath aur da nojawanan ko shukriya la aur edam ji yakinan da haq yo dwe nojawanan da mubarak baat mustahiq di da bhi takrar ye tahsil pesh ko شپاو ورس پا کم انداز کی دوی محنت کئی پا کم کولی انداز کی دا پاٹای کاز او مشن آغا محکی آغا پیغام خلق و ترسی او دوی دا جد و جوہ دوی کوششونا چکم مگوینو نو انشاءاللہ آغا ورس در ندا چی کامیابی با انشاءاللہ دوی کدمون اپکولے انشاءاللہ سنگا مولانا سی بویل چی یود چی دے آغا دا کمی پاٹای ہوں रेड की हड्डी चवतवई पाकिस्तान वह हक पाटिया वर्कर दा अल्हम्दुलिल्लाह यो नजरियाती वर्कर दे दा पमुल को कौम वाली मईन वर्कर दे दा मुहिब वतन वर्कर वर्कर दे दा दीन इस्लाम सिपाही दे मोहतरम दोस्तानो द पाकिस्तान वह हक पाटे असल मकसद आगा दगा दे चमुंगा पल नौजवाना नु तदा पैगाम वर्कु چی کم موجودہ حالات دی چی پدے حالات کے تمام پارٹیاں نے پخپل مشن پخپل کاز پخپل پروگرام کے ناکام شیوی دی منگدی تا آغا پروگرام ورکو چی پاکستان دا صرف دا اقتدار دا پارا جوڑ شوی ناو دا صرف دے دا پارا جوڑ ناو چی سو خاندانو نا دے پدے بانے حکومت کئی دا صرف دے دا پارا جوڑ ناو چی زمون حکومرانان دی آیاشانی کئی دا صرف دے دا پارا جوڑ ناو زمون حکمرانان دے دا کرپشن بازار گرم کی بلکہ دے دا جوڑول مقصد دا لا الہ الا اللہ نظامو او پہاغ وقت کے زمون اکابرینو یو ناراو لگولا چھ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ یعنی دلتا کی با دا لا الہ الا اللہ نظامی دلتا کی با دا شریعت مطابق قانون بھی دلتا با دا قرآن و سنت مطابق قانون بھی دے دوستانو با تاریخ قتلے دے جی کلا پاکستان جوڑ شلو اور دا پانی پاکستان قید اعظم محمد علی جناح اولنے دور پشاور دوا پا اسلامی کالج کے داغ خطاب ہو آغا خطاب نہ پس صحافیان اگر سوال کئی جی پاکستان کو جوڑ شلو دا پاکستان قانون بسیوی دا پاکستان آئین بسیوی دا پاکستان دستور بسیوی پانی پاکستان جواب ور کئی چھے دا پاکستان دا پارا دا سنیوی قانون ضرورت نشتا دے دا سنیوی دستور ضرورت نشتا دے دا سنیوی آئین ضرورت نشتا دے بلکہ 1400 سال مخکے پا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم روڑے شوے قانون دا غبان کم کتاب نادے شوے قرآن عظیم الشان آبا دا پاکستان قانون وی آبا دا پاکستان آئین وی آبا دا پاکستان دستور وی لیکن افسوس چھے دا بانی پاکستان دا دنیا نتو نپس دا سو کسانو دا مخلصی نبات پاکستان دا مخلص قیادت ملو نشولو آغا چی کم آغا زمون شہدہ و سرا وعدہ کلیوا آغا وعدہ آغی سرا وعدہ خلافی و شولا چی کم ناراوا چی پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ آغا ناریتا عملی نارک عملی شکل ورنکلے شولو محترم دوستانو او دا پاکستان دا دا سننے حسن شوے بلکہ دے دا پارا پلے کن کورونا وران شوی دے دا پارا پسر کن نوجوانان شہیدان شوی دے دا پارا پسر کن خویندی میندی کنڈی شوی دے دا پارا زمانگا خویندو مینو اس دا دنیا روز کری شوی دے دا پارا پسر کن بچی حسنان شوی دے قربانو مقصد دا غنو چھ دل دبا دا کرپشن بازار گرنوی دل تکیبا دل تکیبا ظلم او زیادیوی دل تکیبا کون تا جو گور کونے کی گی بلکہ دل تکی مقصد داؤ جدل تبا دا لا الہ الا اللہ نظامی آغا نظام آغا شہدہ و سر
جہاد کے دے نو دوستانو نو جوانانو منگا تاسو کو کوشش کو چې منگا تاسو را پاسو او هغه نظام ته پاره جد جهود کو تیاری کرے ټول دوستان حق تو فلم نو جوانانو دا کوشش شروع کړي دے چې منگا وت عزیز کی دے نو جوانانو کی بیداری پیدا کو منگا قوم کی بیداری پیدا کو چې منگا قوم تا د پاکستان د جوړې دو مقصد خو او کله دوستانو چې په پاکستان کې زمونږ یوت بیدار شو زمونږ نو جوانان بیدار شو زمونږ مشران او آغا نظام دا پارا جدو جو خدو جو بیا پا پاکستان کی امن انبی پا پاکستان کی با سکون انبی پا پاکستان کی با نظام دا امن مطابق بھی دا خوت مطابق بھی اسلامی نظام بھی دلتا کی با دلا الہ الا اللہ بہارونا بھی دلتا با دشت گردی نے بھی دلتا بے سکونی نے بھی دلتا کی با امن او خوشحالی بھی دلتا کی با روزگار مواقع بھی دلتا کی با قوم خوشحالی بھی چی گلا دلا الہ الا اللہ نظام رہو نظامنگا مقصد دلا الہ الا اللہ دے نظام دا پارا جدو جو دے زو میں چاہتم چی پتی جدو جو حد کی با تاسو جوڑے نو جوانان دا مشاران بمون سر مرگتیا کی کم کم دوستان تیار تلا سچت کی تول تیاری انشاءاللہ کرنا تول وعدہ کی نو انشاءاللہ آغا مرز دیدا چی پاکستان مستقبل با انشاءاللہ دلا الہ الا اللہ نظامی جس تاسو دا تول شکریہ دا کوم زیو زل بیا دا حق جو اتلن زی مداران ہوتا کارکنان ہوتا مبارک بات پیش کوم کم دلتا حال اخی اچت کو اگوی تا مبارک بات پیش کوم داگی دا کامیابی دا پارا دعا گویم او تاسو تول دوستان نا او میں تاتم چی تاسو تول دوستان با دی سار تعمل کوئی زگا چی الحمدللہ دا اللہ رب العزت احسان دے چی دے وقت کے پبی شاور کے سولے جماعتوں نے دی آگا مذہبی جماعتوں نے دی تسیاسی جماعتوں نے دی آگا پاکستان نے حق باتے تھا دا اعزاز حاصل دے چی الحمدللہ پہاڑ محلہ کے زمون کا ورکر موجود دے چہار محلہ کے ورکر موجود دے تو ٹول میں انشاءاللہ دے ملگر تو دعوت پر گئی اخبر پنجو رٹو نہ جوڑے انشاءاللہ تیاری کر ٹول دوستاں اما علینا